السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ حسب معمول اسلام آباد توں روانگی دفتر والے پاسے تے تہاکوں اپڈیٹ وی ݙیندا ونڄاں۔ اڄ جیڑھی خبر فالو تھیوݨی ہے، جیڑھی وݙی خبر ہوسی میڈیا دے اتے، جیڑھی فالو کیتی ویسی، سوشل میڈیا تے وی آسی، او چیف جسٹس پاکستان جسٹس قاضی فائز عیسیٰ دی عدالتی تاریخ دا اڄ آخری ݙینہہ ہے۔ اڄ انہاں دے اعزاز دے وچ 10:30 وڄے فل کورٹ ریفرنس ہے۔ فل کورٹ ریفرنس دے وچ تمام ججز تاں ہوندے ہی ہن، اٹارنی جنرل پاکستان تے صدر سپریم کورٹ بار دے نال نال باقی وکلا وی شریک تھیندن۔ ایں موقع تے قاضی فائز عیسیٰ دی عدالتی خدمات بارے وی ڳالھ مہاڑ تھیسی۔ ہو سڳدے مقررین انہاں دے حق اچ تاں الیسن ہی سہی، کجھ انہاں دے فیصلیاں دے اتے، انہاں دی کنڈکٹ دے اتے بطور چیف جسٹس پاکستان شاید کوئی تنقید وی تھیوے۔ بہرحال جو وی صورتحال بݨسی، اساں تہاکوں اپڈیٹ رکھسوں۔ نال نال تہاکوں میں اے وی ݙسائی ونڄاں جو رات جسٹس قاضی فائز عیسیٰ دے اعزاز دے وچ عشائیہ وی ݙتا ڳئے۔ سپریم کورٹ دے نامزد چیف جسٹس، جسٹس یحییٰ آفریدی ولوں ݙتے ونڄݨ والے عشائیے دے وچ، اوندے وچ سپریم کورٹ بار دا وی بھانگا ہا۔ جسٹس یحییٰ آفریدی، جسٹس مسرت ہلالی، جسٹس نعیم اختر افغان، جسٹس جمال خان مندوخیل، جسٹس امین الدین خان، جسٹس عقیل عباسی، جسٹس شاہد بلال حسن، چیف جسٹس لاہور ہائی کورٹ تے ݙوجھے ججاں دے نال نال پاکستان بار کونسل تے سپریم کورٹ بار دے عہدیداران دے نال نال سپریم کورٹ دی بیٹ کور کرݨ والے صحافیاں نے وی شرکت کیتی ہے۔ بڑی گرم جوشی نال سابق چیف جسٹس تھی ویسن جیڑھے اڄ قاضی فائز عیسیٰ، انہاں کوں خراج پیش کیتا ڳئے انہاں دے حق اچ تے انہاں دے نال تصویراں چھکواوݨ دا، انہاں دے حق اچ ڳالھیں وی تھئن تے انہاں دے نال تصویراں وی چھکویندے رہ ڳئے۔ نوجوان وکیل، صحافی تے ݙوجھے پاسوں ایوان صدر دے وچ کل نویں چیف جسٹس پاکستان جسٹس یحییٰ آفریدی دے حلف دی تیاریاں وی شروع کر ݙتیاں ڳئن۔ معزز مہمانیں کوں دعوت نامے ارسال کر ݙتے ڳئن۔ تقریب حلف برداری 11 وڄے کل ایوان صدر اچ تھیسی، جیندے وچ سپریم کورٹ دے ججز دے نال نال وزرائے اعلیٰ، وفاقی وزراء، غیر ملکی سفیر، انہاں کوں وی مدعو کیتا ڳئے۔ ایندے نال نال جیڑھی ٻیاں خبراں ہن، او بشریٰ بی بی the رہائی تے پشاور روانگی ہے، او پشاور پہنچ چکے ہن۔ اتھوں کیا اپڈیٹ آندی ہے، اوندے نال وی تہاکوں آگاہ رکھسوں۔ دے نال جیڑھی ٻی اہم خبر ہئی، او ہئی سابق وزیر اعظم پاکستان میاں نواز شریف دی بیرون ملک روانگی۔ خبر اے آئی ہے کہ میاں نواز شریف صاحب اڄ سویرے پاکستان توں دبئی تشریف گھن ڳئے تے اتھوں او امریکہ وی ویسن تے لندن وی ویسن، اپݨا اے یورپ دے کجھ ملکاں دے دورے وی کریسن۔ مریم نواز شریف وی انہاں کوں جوائن کریسن ایں دورے دے دوران۔ ایں بارے وچ وی تہاکوں اپڈیٹ رکھسوں۔ اے غالباً اسلام آباد کلب دے نال ٹریفک بلاک ہے۔ حسب معمول شاید ٹیم دے موومنٹ دا ویلا ہوندے، ایں ویلے دفاتر وچ ونڄݨ والے لوگیں دا رش وی اچھا خاصا ہوندے۔ لوگ اپݨے اپݨے کمیں کاریں وچ، اپݨے دفتریں وچ ویندے پن۔ سیاسی خبراں تاں تہاݙے نال میں سانجھا کیتا وی ہن، تے نال نال ہک جیڑھی ٻی خبر رات کوں آئی ہئی، او ہئی میانوالی وچ دہشت گردیں ولوں حملے دے خلاف کارروائی وچ 10 دہشت گرد جیڑھے ہن، او پنجاب پولیس دے ہتھوں مارے ڳئے ہن۔ ایویں ہی ہک خبر درازندہ توں آئی ہے۔ ڈیرہ اسماعیل خان دا علاقہ ہے۔ ژوب ونڄو تاں کوہ سلیمان دے پہاڑی سلسلے دے وچ درازندہ ہک اہم تے تاریخی درہ ہے۔ اتھاں سیکورٹی کانوائے تے دہشت گردوں ولوں حملہ کیتا ڳئے۔ اے اطلاعاں وی ہن، اے خبر وی آسی۔ تے نال ہی میانوالی دے تھانہ مکڑوال دے علاقے اچ ملاخیل اچ کارروائی تھئی ہے، جتھاں دہشت گردیں کوں ہلاک کیتا ڳئے۔ پولیس دے مطابق ایں کارروائی دے وچ پولیس تے ایلیٹ فورس دے تمام اہلکار جیڑھے ہن، او محفوظ رہن۔ 10 دہشت گرد خارجی، جنہاں کوں خارجیاں دا ناں ݙتا ڳئے، او ہلاک تھئن۔ کالعدم تحریک طالبان پاکستان نال تعلق، المعروف خارجی۔ اے ہئی تازہ خبر۔ مزید اپڈیٹ آسن، او وی تہاکوں ݙیسوں۔ اینجھے ویلے ٹریفک اچھی خاصی بلاک ہے تے ٹریفک وچوں نکلدے ہیں تے تہاکوں نال نال اپڈیٹ وی کریندے رہسوں۔ اوں ویلے تک اجازتاں ݙیو، رب سوہݨے دے حوالے۔